ہما صحابیانی جذبہ جہاد ءَ را ادا تربت ءِ مکران ءِ عوام ءِ تہا زندگ کنگ لوٹی۔ اسلام ءِ جو روح ہے، آئی ءَ را زندگ کنگ لوٹی۔ جہاد چیا بی، جنگ چیا بی؟ اسلام ءِ واسطہ، قوم ءِ واسطہ نہ بی، تعصب ءِ واسطہ نہ بی، وطن ءِ واسطہ نہ بی۔ گڑا جہاد جہاد نہ ایں۔ جہاد بیتی اللہ ءِ دین ءِ سربلندی ءِ واسطہ۔ من قاتل لتكون كلمة الله العليا فهو في سبيل الله۔ ہما کہ اللہ ءِ دین ءِ سربلندی ءِ خاطرا میدان کارزار ءَ در کیت، آئی ءَ را مجاہد گشگ بیت۔ اے جذبہ جہاد زندگ کنگ لوٹی اور انچیں مدارسانی یک چینے مارا شمارا پچ کنگ لوٹی اور یک انچیں مرکزے مارا بہ بی کہ آئی توکا ما درس یک جاگہ بہ بی اور تاکہ باطل کفر مارا بدی نگاہاں گوں چارت مکا اور ہمے پیما خیر ہمراہی شران ہم پجارگ۔ خیر ءِ کار کنگ بجاہی۔ حضرت حذیفہ فرمائنی، صحابیاں واجہ چہ مدام خیر ءِ بارہ جست کو اور من شر ءِ بارہ جست۔ اور اللہ معاف بکا، مرچی ما فتنہانی خلاف آواز چست کنگا را فتنہ انگیزی سمجھے، فتنہ پروری سمجھے، اشارہ ما دہشت گردی سمجھے، اشارہ ما غلطی یک سوچی و فہمی ءَ گوں ما زانیں۔ حالانکہ خیر ءِ بارہ ءَ زانگ انچو ضروری انچو کہ شر ءِ بارہ ءَ زانگ انچو ضروری انچو خیر ءِ بارہ ءَ زانگ۔ اولی اسلام ءِ اولی ہبر چی؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ۔ اثبات رندا ایں، نفی پیسرا ایں۔ یک پلیٹے ترا گون ایں، پلیٹ ءَ تو پیسرا صاف کنے، نوں آئی تہا بریانی مان کنے، نوں آئی تہا تو مٹھائی مان کنے۔ اگر پلیٹ گندہ ایں، آئی تہا تو ہرچی مان بکنے، آئی ءَ ہچ قیمت نیست۔ درساں چہ ساری اے فتنہ کہ است ادا، چاہے کجام بھی صورتا ببا، قادیانیت ءِ صورتا، رافضیت ءِ صورتا، ذکریت ءِ صورتا، کیپٹلزم ءِ صورتا، سوشلزم ءِ صورتا، لادینیت ءِ صورتا، الحاد و تشکیک ءِ صورتا، آ تئی مرچی آ وتی پنجگانا جنگا سرزمین مکران ءِ سرا کہ دے مردم سادہ ہاں، صدیوں سال، صدیوں سال پیسر بلوچانی یک تکی اشاں برتا پہناتی تباہ و برباد کتا اور مرچی بشکپتگیں تک و پہناتا را ہم تباہ و برباد کنگ لوٹاں اور آئی ءَ را الحاد و دہریت ءِ دلدل ءِ تہا پسارینگ لوٹاں۔ اے منی علماء، منی برات، منی مستر اور منی کماش، مرچی الحاد و دہریت ءِ خلافا، اے فتنہانی خلافا، چاہے کجام بھی شکلا بباں، من و ترا دیما اوشتگ لوٹی، اے من و تئی اکابرینانی سنتے۔ اگر تو اشیا را دین نہ سمجھے، اگر صرف مسند افتاء سرا، مسند تدریس سرا نندگا را دین سمجھگ بہ بی اور باقی چیزانا لغو اور فضول سمجھگ بہ بی، گڑا من ہمے سمجھاں کہ ما وتی اکابرین و اسلاف گوما غداری کنگا ہیں، وفاداری کنگا نہیں۔ دین ءِ ہر شعبہ در کفی جامع شریعت، در کفی زندان عشق، ہر ہوسناکی نداند جام و زندان باختن۔ یک دستی ءَ تئی قرآن بہ بی اور دومی دست ءَ تئی سگار و تلوار بہ بی۔ صحابہ ہمے وڑ بوتگاں، وقتی کہ آ رستم ءِ دربار ءَ شتگاں ہم، آنی یک دستی ءَ سگار بوتا، یک دستی ءَ آنی ءَ قرآن بوتا، آہاں اللہ ءِ دین ءَ را سر کتا، چاہے آ تبلیغ ءِ شعبہ بوتا، چاہے آ جہاد ءِ شعبہ بوتا، تدریس ءِ شعبہ بوتا، تزکیہ نفوس ءِ شعبہ بوتا، تمام سرزمین ءِ سرا اللہ ءِ دین ءَ را آہاں زندگ کتا، تابندہ کتا۔ مرچی مارا شمارا چہ اے مجلس، اے سیمینار، اے علماء کنونشن ہمے درس ءَ دیگا ایں۔ منی محترم، منی واجہ، منی رہشون، منی رہبر حضرت مولانا غلام اللہ رستم صاحب ءِ سرپرستی ءَ، زیر نگرانی ءَ علماء ادا توار جنگ بوتا۔ آئی ءِ مقصد بھی ہمیش ایں، ما شما درس یک جاگہ بہ بیں۔ پرچا؟ بے شمے یکجائی ءِ توکا اللہ تعالی طاقت ایر کتا۔ دنیا ءِ ہچ طاقت مارا نقصان دات نہ کن۔ تصنیف ءِ شعبہ ءَ زندگ بکنی، تحریر ءِ شعبہ ءَ زندگ بکنی، تقریر ءِ شعبہ ءَ زندگ بکنی، عقائد، معاملات، اخلاقیات، معاشرت، آداب، تمام چیزاں امت ءَ را سوج بدیے اور فتنہانی بارہ ءَ بھی امت ءَ را سرپدی بدیے اور دجال ءِ بابت ءَ امت ءَ را سرپدی بدیے، دجال ءِ آؤکیں فتنہانی بابت ءَ اور آئی ءِ منصوبہانی بابت ءَ کہ چنچو منصوبہ داری اور باطل ءِ عزائمانی بابت ءَ، یہود و نصاریانی عزائمانی بابت ءَ قوم ءَ را سرپدی بدیاں۔ اے منی وتی ذمہ داری ایں۔ اللہ ءِ بارگاہ ءَ دعا ایں کہ رب ذوالجلال مارا شمارا اے ذمہ داریانی سرا بھرپور آہگے اللہ توفیق بدا اور اللہ رب العزت علماء ہانا متفق بکا۔ اتفاق بنیادی چیزے۔ آخری ہبر ما عرض کنا، حضرت شیخ الہند وقتی کہ مالٹا جیل ءَ چہ رہا بوا ہندوستان ءَ، انتہائی پریشان ءَ، علماء آنی مجلس ءَ، اکابرین امت، اساتین ملت جماعت ءَ، تو واجہ فرمائیں، من اچ وتی زندگی نچوڑ ہمے سمجھتا کہ مرچی امت تباہی وجہ صرف دو آں۔ یکی ایشی کہ امت تفرقہ بازی شکاری اور دومی امت قرآن ءَ یل داتا۔ انڈونیشیا بگر تاکہ مراکش تک تمام ملک مسلمان، ابید چہ دو ناجائزیں ملکا، یکی ءَ را گوشگ بی انڈیا اور یکی ءَ را گوشگ بی اسرائیل۔ تمام مسلمانانی ملکا، 56 ملک مسلمانانی، کروڑانی تعداد مسلمانانی فوج آنی ہے، اور اشی چہ علاوہ تمام ذخائر اور چلتا بہتا سمندر کہ آ اللہ پاک ایک سورے دولت مارا داتا، تمام بین الاقوامی روٹ بے کر رہا، اشی چہ باوجود بھی ما زندگی ءَ ذلیل و خوار گوازینگ ءَ۔ نان سرا انگت ءَ نان پنڈگ ءَ۔ آئی مستریں وجہ ہمیش کہ مئے توکا تفرقہ بازی، اسلام توکا جغرافیہ نہیں، اسلام توکا بارڈر نیست۔ مرچی کہ سرزمین افغانستان توکا اسلام بنش ایر بوتا، آیانی بھی سوچ نظریہ اے کہ اسلام مرکز تہنا افغانستان نا، دنیا آخری کونا تک اسلام نظام نافذ کنگ مسلمان ذمہ داری ہے۔ انچو کہ مئے اکابرینانی ذمہ داری بوتا، مئے شمئے ذمہ داری ہم ہمیش ایں۔ حکومت اسلامی سلطنت نافذ کنگ، جہاد فریضہ آرا وتی کوپگانی سرا زورگ، تبلیغ آرا زورگ، تزکیہ نفوس آرا زورگ، اے تمام اینانا ما شما وتی ہمراہی زوریں اور اے کاروان کہ دیما جنزان بی انشاءاللہ۔ ہر پیمی طوفان بیا، خس و خاشاک با، ہباء منثورا با، اللہ پاک فتح و نصرت آرا مئے شمئے پادانی دیما ایر کا۔ اللہ بارگاہ دعا ایں کہ اللہ تعالی اے ہبرانی سرا مارا شمارا عمل توفیق بدا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔